Chers économistes, صباح الخير عليكم. معكم أمين صلاح في حلقة جديدة فيما يخص la préparation baccalauréat sciences économie et gestion deuxième année. Alors في الحلقة ديال اليوم غنشوفوا les agrégats de l'épargne. C'est un agrégat qui est très important parce que انتم كتعرفوا بأن l'épargne il permet de financer l'investissement. C'est pour cela que l'importance ديالو réside du fait que c'est un moyen de financement. Alors ندوي على les agrégats de l'épargne. الناس اللي ما عارفينش شنو هو l'épargne هو tout simplement بالعربية الادخار يعني عندك ان ريفونو لو ريفونو ملي كيكون عندك كتقدر تكونسومي منه واحد لابارتي ايميدياتمون كتسهلك منه داكشي اللي غادي تشري به. عندك واحد المدخول كتشري به داكشي اللي بغيتي وكتخبي منه واحد لابارتي. هذيك لابارتي اللي تتخبي كتسمى ليبارن. دونك هنايا بيان سور اوتون كو اغريغي د لا كونطابيليتي ناسيونال كنقدروا نحسبوا ليبارن ناسيونال بروت. الوغ اشنو كيساوي ليبارن ناسيونال بروت؟ كاينين دو ميثود باش يمكننا نحسبوا ليبارن ناسيونال بروت. لا بروميير ميثود حنا عارفين بان لو ار ان بي دي لو ريفونو ناسيونال بروت ديسپونيبل كيساوي لا ديبونس دو لا كونسوماسيون فينال زائد ليبارن ناسيونال بروت. وهذا ديجا تكلمنا عليه في الحلقه اللي قبل ديال لي زاغريغا دو ريفونو. قلنا بان الار ان بي دي كيساوي لا دي سي اف بلس لو ان بي. دونك من هنا نقدر نجبد ليبارن ناسيونال بروت الا كان سوبوزون كان لو ريفونو كيساوي 100 ولا ديبونس دو لا كونسوماسيون فينال كتساوي 80 وليبارن ناسيونال كيساوي 20. يعني الار ان بي دي هو 100 دي سي اف هو 80 اي او ان بي هو 20. الوغ هذيك 20 كيفاش غادي نحسبوها؟ غنشدو الار ان بي دي اللي كتساوي 100 كنقسم منها لا دي سي اف اللي كتساوي 80 غنعطيك 20. علاش؟ لان 80 زائد 20 كتساوي 100. سي بور سولا كنقولوا بان ليبارن ناسيونال بروت ديسپونيبل ليبارن ناسيونال بروت مكسكوز كيساوي لو ريفونو ناسيونال بروت ديسپونيبل ناقص لا ديبونس دو لا كونسوماسيون فينال. هذه القاعده الاولى. لو ان بي كيساوي الار ان بي دي ناقص لا دي سي اف. هذه القاعده الاولى. القاعده الثانيه ملي تبغيو نحسبوا ليبارن ناسيونال بروت نقدروا نحسبوا اترافير لو تو دو ليبارن. كومون سا لو تو دو ليبارن؟ حنا كنعرفوا بان لو تو دو ليبارن كيساوي لو ان بي على البي اي بي فوا 100. Le taux de l'épargne qui s'appelle l'ENB, يعني la part de l'épargne nationale brute dans la richesse nationale. C'est l'ENB على le PIB fois 100. Donc إلا كان عندي le taux de l'épargne عندي le pourcentage عاطينه لينا وعاطينا شحال كيساوي ال PIB. donc كنعوضوا l'ENB في X بإكس وغادي نخرجوها. حنا sachant que le taux de l'épargne qui s'appelle l'ENB على le PIB fois 100 donc نرomplacer l'ENB بإكس راه غيكونوا عاطينك ديك الساعة le taux de l'épargne عاطيك le PIB نقدر نخرج به X ديالي. Très bien. Alors بالنسبة لا lecture de l'ENB كيفاش كنقراو؟ كتقول au Maroc en 2017 l'épargne de tous les agents économiques est de X valeur de dirham داكشي اللي عاطينك. Donc deuxième agrégat de l'épargne ou le plutôt qui fait partie encore des éléments de calcul, c'est la capacité au besoin de financement. La capacité ou besoin de financement. Il est qu'un positif كندوي على la capacité de financement, il est qu'un négatif كندوي على le besoin de financement. حنا كنعرفوا بان la capacité ou le besoin de financement شنو كيعني به؟ tout simplement الا بقى لنا يعني شدينا كاع l'épargne nationale brute, c'est-à-dire l'épargne de tous les agents économiques on l'a comparé مع l'investissement national كنشوفوا الا واش غيعطينا الا كان بوزيتيف راه كتسمى اون كاباسيتي كان نيجاتيف كتسمى ان بوزوان. كيفاش اون كومباريزون؟ سي نورمال عندنا واحد الاستثمارات بغينا نديروهم هذوك الاستثمارات غادي نخلصوهم بليبارن يعني اترافير ليبارن جو بو انفيستير. بيان سور الا كان ليبارن صغر من الانفستيسمون راه اوتوماتيكمون سي ان بوزوان. والا كان ليبارن كبر من الانفستيسمون يعني هما عندي فلوس وغادي نستثمر بهم وغادي يشرط لي الخير. دونك هنا اون بار دون كاباسيتي. لو كالكول ديال هاد الكاباسيتي او لو بوزوان دو فينانسمون كيفاش كنديرو؟ كنشدو ليبارن ناسيونال بروت كنزيدو عليه لي ترانسفير نيت دو كابيتال وكنقسمو منو l'investissement national. Alors c'est une comparaison entre l'ENB et le transfert en capital net par rapport à l'investissement national. Donc اش غادي نديرو؟ غنشدو ليبارن ناسيونال بروت غنزيدو عليه لي ترانسفير نيت دو كابيتال وغنقسمو منو l'investissement national. Alors الا كانت لا فالور بوزيتيف on parle d'une capacité de financement. Quand le rapport négatif, on parle d'un besoin de financement. Alors, le transfert net en capital, c'est le transfert de capital versé et le transfert de capital reçu. C'est un rapport qui est déjà atteint le calcul les agrégats de la comptabilité nationale. Il faut faire attention, il faut faire attention, il faut faire attention. غادي نقولها وغادي نعاودها. كاين الفرق ما بين le transfert courant net extérieur وما بين le transfert net de capital. Le transfert courant net extérieur كنحتاجو ملي كنبغيو نحسبوا le RNBD. اما ملي كنشدو le TNC le transfert net de capital ou le transfert capital net TCN ou le TNC c'est la même chose. هذا كنحسبوا به
la capacité aux besoins de financement. Donc je répète et je récapitule. Alors capacité aux besoins de financement, c'est l'épargne nationale brute, les transferts capital net, ou l'investissement national. Si il est positif, on parle d'une capacité de financement national. Si il est négatif, on parle d'un besoin de financement national. جاوبت على السؤال ديالكم وما تنساوش لا ليكتور ديالو سي نورمال بحال كاع لي ليكتور au Maroc en 2017 la capacité de financement des agents économiques est de X milliards de dirhams ou le cas négatif au Maroc en 2017 le besoin de financement des agents économiques